دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم ءُ گڑتی مہ گنداتت۔ شرپمنداں، مرچی منی دیما یک انگریزی کتابے، Letters to a Young Poet۔ ایشی نبشتہ کاریں رائنر ماریا ریلکے۔ او ایشی رجانکاریں رضی عابدی کہ 962 ءَ آئی اردو ءَ رجانک کتا۔ یک لبزانکی کاگدے کہ ماں پیرس ءَ 17 جنوری 903 ءَ نبشتہ کنگ بوتگ۔ لوٹاں کہ اے کاگد ءَ شمئے دیما بواناں کہ رینر ریلکے چے نبشتہ کنت اے لبزانکی کاگد ءِ تہا۔ مہروان، لہتے روچ ءَ پیسر منا تئی کاگد دست کپتگ ات۔ تئی مہروانی ءِ منت ءَ گرگ لوٹاں۔ دگہ منی دست ءَ چی بیت؟ من تئی شاعری ءِ باروا ہچ گوشت نہ کناں۔ اے ہاترا کہ نگدکاری منی وسی کارے نہ انت۔ نگدی گپ ہر وڑیں ساچشت ءِ ہاترا نزور تریں لیکہ بنت۔ آخر باقی اشانی ارزشت نیک نیتی ءِ گوما درشانتگیں رد ہیالی ءَ چہ تشے کم نہ انت۔ مردم ترے ہرچی بوشنت، گپ ننکہ انچو ارزانی ءَ مردم ءِ مجگا نندنت ءُ نیکہ مردم آہاں درانگاز کت کنت۔ بازیں ویلاں مردم بیان کت نہ کنت۔ پمیشکا کہ آہانی سیادی گوں ہمے دنیا ءَ بیت کہ اودا لبز ءِ سر نہ کپتگ ءُ ساچشت گیشتر چہ بیسہ ءُ یقین ءَ گستا بنت ءُ آہانی تہا یک چیدگے بیت۔ آہانی زند چہ مئے زنداں دیر مانوک بنت۔ چرے بنداتی دانکاں پد من ءَ اے گوشگ ءِ انگت اجازہ بدے کہ تئی شعرانی ہچ جتائیں درشاندابے نیست۔ ہو، اشانی تہا جند ءِ دروشم، لہتے گپ، لہتے چیر ءُ اندریں واہگانی پدرائی ءِ الم کوشست ءَ کنگ ءَ انت۔ لچہ منی ارواہ ءِ تہا، من اے گپ ءَ گوں جوانی ءَ ماراں، ایشی ءِ تہا الم تئی یک انچیں گپے است کہ لبز ءُ آواز ءِ وسیلگ ءَ پہ درشانی ءَ تلوسگ ءَ انت۔ ءُ اے زیبداریں لچہ لیوبارڈی ءِ نام ءَ، ایشی ءِ تہا الم ہما ایوکی زدگیں انسان ءِ یک ہمگرنچی پدر بوگ ءَ مارگ بیت۔ بلے اے لچہاں انگت چشیں ارزشتے نیست۔ اشانی وتی جتاہیں جاہ ءُ مقامے نیست۔ گڈی لچہ ءِ تہا ہوں نیست ءُ لیوبارڈی لچہ ءِ تہا ہوں گندگ نہ بیت۔ تئی مہری کاگد کہ گوں ہمے لچہاں ہمگرنچ انت، اے جتا جتاہیں تہر ءِ مشکلانی شوندہی ءَ ہچ چک ءُ پد نہ بیت کہ وانگ ءِ وہدا من گوں اشاں دیم پہ دیم بوتاں۔ منی جند ءَ و ہاسیں وڑے اشانی شوندہی کت نہ کنت۔ منی جند و ہاسیں وڑے اشانی شوندہی کت نہ کنت۔ تو جست کتگ کہ تئی شعر شر انت؟ تو چہ من اے جست کتگ۔ چریشی ءَ پیسر تو اے دگرانی لیکہ ءِ ہم زانگ ءِ جہد کتگ۔ تو اے تاک ءُ تاکبنداں ہوں دیم داتگ انت۔ تو وتی اے لچہاں وتی آدگہ لچہانی ہمپلہ کن ئے ءُ وہدے لہتے شونکار اشاں رد کن انت، تو تکانسر ءُ پریشان بئے۔ نوں وہدے کہ تو منا اجازت داتگ کہ اشانی سرا گپ بجناں، تہ من ہمے گوشاں کہ اے درستیں گپاں بے ہیال بکن۔ تو ڈن ءِ نیمگا، بزاں دگرانی نیمگا چارگا ئے ءُ ترا چوش کنگی نہ انت۔ کس ترا سوج دات نہ کنت، کس تئی کمک ءَ کت نہ کنت۔ ایوکا یک راہے است، وتی اندر ءَ بچار کہ کجام چیز انت کہ ترا پہ نویسگ ءَ باپرینیت۔ اے سرپد بوگ ءِ جہد ءَ بکن کہ باریں تئی دل ءِ جہلانکیاں آئی ءَ وتی ہنڈال پراشانتگ انت۔ تو چہ وتی جند ءَ گوں دلستکی ءَ اے جست ءَ بکن کہ اگاں ترا اے درسیں چیزانی نویسگ ءَ مکن کنگ بوتیں، تہ تو، گڑا تو مرتگ ات ئے؟ ءُ درستاں چہ ارزشی گپ اش انت کہ من شپ ءِ ہاموشتریں پاساں چہ وتا اے جست ءَ بکن کہ اراں منا الم نبشتہ کنگ لوٹیت۔ تچکیں پسو ءِ ہاترا وتی دل ءِ جہلانکیاں ایر بکن۔ اگاں اے جست ءِ راست ءُ تچکیں پسو اے بہ بیت کہ ہو، منا نبشتہ کنگی انت، تہ گڑا ہمے ضرورت ءِ کالب ءِ تہا وتی زند ءَ ایر بگیج۔ تئی زند ہلبار ءُ ہنچائیں ساہتاں ہمے ضلورت ءِ عکس بہ بیت ءُ ہمیشی ءِ شاہد ہوں بہ بیت۔ پدا ابرم ءِ نیمگا دیما چکرین۔ پدا ہما اولی انسان ءِ وڑا گوشگ ءِ کوشست ءَ بکن کہ تو چے دیستگ، چے مارتگ، چے ببا داتگ۔ مہرانکی لچہ نبشتہ مکن، کوہن ءُ جبزگیں تہراں کارمرز مکن۔ اشانی تہا جنجال ءُ جیڑہ باز انت۔ اے ہاترا کہ اگاں زیبا ءُ جوانیں بازیں ہیال کہ مجگ ءَ سر کش انت، تہ گڑا مردم ءَ وتی گپ ءِ درانگازگ ءَ مزنیں پہتہیں توانے لوٹیت۔ پمے ہاترا وتا چہ الباریں سرحالاں بہ پاریز ءُ ہماہاں بشوہاز کہ آہاں ہمک روچ زند ترا دنت۔ ہما کہ ہر روچ ترا زند بکش انت۔ وتی زبہری ءُ دل ءِ واہشتانی گپا بجن۔ ہما ہیالانی گپا بجن کہ تئی مجگ ءَ شکگ ءَ گوزنت۔ زیبائی ءِ سرا بیسہ بکن۔ اے کلیں گپاں گوں دلجمی، صبر ءُ اوپار، عاجزی ءُ دل پاکی ءَ بیان بکن۔ ءُ درشانی ءِ ہاترا ہما چیزاں کارمرز بکن کہ تئی چاگرد ءَ است انت۔ ہما عکس کہ وابانی تہا ظاہر بنت، ہما چیز کہ یات ءِ گنج ءُ ہزانگ انت۔ تو اگاں ہمے مارئے کہ تئی زندگی ہچے نہ انت، تہ گلگ ءُ معصیت مکن۔ وتی جند ءَ ایشی ءِ ذمہ وار بلیک۔ اے گپ ءَ بہ من کہ تئی اندر ءَ آ شاعری بودشت نیست انت کہ اے شریاں دیست بکن انت۔ چیا کہ ساچشتکار ءِ نزا ہچ چیز ہچے نہ انت۔ ہچ چیز بے مانا نہ انت۔ اگاں تو یک بندیجاہے ءَ بہ بئے ءُ چہ ڈن ءَ ہچ وڑیں برمش ءُ توارے مئیت، تہ چے تئی کسانی انگت گوں ترا ہمراہ نہ بیت؟ ہما گرانبہائیں دنیا، یاتانی ہما گنج ءُ ہزانگ، اے نیمگ ءَ دلگوش ءَ گور بدے۔ ہمے گوست ءِ مارشتاں چہ مجگ ءِ جہلانکیاں درروپ ءُ ڈنا بیار۔ تئی جند گیشتر مہکم بیت۔ تئی ایوکی شنگیت ءُ انچیں سوتے جوڑ بیت کہ آئی ءَ ڈن ءِ جاک ءُ کوکار گار کت نہ کن انت۔ ءُ انچو گوں وتی اندر ءَ ایر کپگ ءَ، وتی دنیا ءِ تہا انچو ہوار بوگ ءَ شعر سرکش انت۔ پدا ترا اے ضرورت نہ بیت کہ تو چہ دگراں جست بکنئے کہ منی شعر شر انت، ءُ تو پدا اے ہوں نہ لوٹئے کہ تاک ءُ تاکبند تئی شعراں چاپ ءُ شنگ بکننت، چیا کہ ترا اشانی تہا وتی دوستیگیں ابرمی گنج ءُ ہزانگ دست کپیت۔ تئی وتی زند ءِ یک بہرے، آئی ءِ یک برمشے۔ کجام ہوں ساچشتے ہما وہد ءَ شر بیت کہ آئی ءِ ساچگ المی بیت۔ ہمے سوب آئی ءِ ساچشت ءِ قدر ءُ کیلو ءَ گیشینیت۔ چریشی ءَ ابید دگہ قد ءُ بالادے نیست۔ گڑا مہروان، چریشی ءَ ابید من ترا دگہ سوج ءُ سرے کت نہ کناں کہ تو وتی اندر ءَ ایر بہ کپ ءُ ایشی ءِ جہلانکیاں بہ تپاس کہ چریشی ءَ تئی زند ءِ بنشت چست بوتگ۔ چہ ہمے بنزہ ءَ ترا اے جست ءِ پسو دست کپیت کہ ساچشتکاری تئی واستا ہژدری انت۔ ہرچ وڑیں کہ ترا پسوے دست کپیت، آئی ءَ قبول بکن۔ گڑا تو ہمے گپ ءَ پہمئے کہ ترا ساچشتکارے جوڑ بوگ ءِ ہاترا ودی کنگ بوتگ۔ پدا بہت ءِ ہمے پیسلہ ءَ بہ من۔ ایشی ءِ ہاترا وتی تہا ہمے مزن دلی ءَ ودی بکن، ہمے ذمہ واری ءِ ہاترا، ہمے مزنی ءِ ہاترا۔ ءُ ایشی ءَ کمار مکن کہ چہ در ءُ ڈن ءَ ترا چے شاباشی ءُ داد رسیت۔ پمیشکا کہ ساچشتکار ءَ تہ وتی اندر ءَ یک دنیایے جوڑ بوگ لوٹیت۔ ءُ ایشی ءِ اندر ءَ ءُ ایشی ءِ ابرم ءِ تہا کہ گوں ہمیشی ءَ آئی ءَ وتا ہمگرنچ کتگ، ایشی ءِ ہمک لوٹ ءُ ضرورت پیلو ءُ سرجم بوگی انت۔ بلے بوت کنت کہ اے وڑا چہ وتی اندر ءَ ایر کپگ ءُ وتی دل ءِ جہلانکیانی ابیتکیانی تہا سر بوگ ءَ ترا شاعر بوگ ءِ ہیال چہ وتی دل ءَ درکشگ بہ بیت۔ انچو کہ من گوشتگ ات، ہمینچو مارشت بس انت کہ بنی آدم ابید چہ نبشتہ کنگ ءَ زندگ بوت نہ کنت۔ پدا مردم ءَ ہمے پچیں کوشست ءِ تہا کپگی نہ انت۔ پدا ہوں ہمے وت شناسی کہ ہمیشی ءَ من ترا سوجا دئیگ ءَ ہاں، بے کار نہ بیت۔ چریشی ءَ تئی زند ءِ راہ ءُ در پچ بنت ءُ منی دعا انت کہ سوبمند بات ئے ءُ ہمے سوبمندی شایگان بہ بیت۔ چریشی ءَ ابید دگہ من چے بگوشاں؟ منی نزا ہر چیز ءِ وتی یک جتائیں ارزشتے ءُ پدا من ہمے ہوں لوٹاں کہ تو گوں ہاموشی ءَ، دل پاکی ءَ زند ءِ تہا دیمرئی بکنات ئے۔ چہ در ءُ ڈن ءِ چارگ ءُ اے جیڑگ ءِ کہ دگہ مردم چے گوشنت ءُ گوں وتی جستانی پسوانی درگیجگ ءَ سرگردان بئے۔ ابیتکیں ساہتانی اندر ءِ جہلانکیانی تہا سرکشگ ءُ چارگ ءَ ترا اے جستانی پسو دست کپنت۔ تئی نمدی ءِ تہا پروفیسر اوراچک ءِ نام دیست، وشی بوت۔ اے وڑیں شرپدار ءُ زانشتی مردم ءِ ہاترا منی دل ءِ تہا انچیں شرپے است کہ تاں زند ءَ برجاہ مانیت۔ تو آئی ءَ حال دات کن ئے کہ منی مارشت چی انت۔ اے آئی ءِ مہروانی انت کہ منا یات کنت ءُ من آئی ءِ ارزشت ءُ شرپ ءَ شر زاناں۔ ہما شعر کہ تو منا دیم داتگ اتاں، من آہاں پدا پہ تو دیم دئیگا آں۔ من یک رندے پدا تئی بیسہ و دلپہکی ءِ منتوار آں و بلے کہ من درآمدے آں، بلے من اے دل سدکیں پسو ءِ وسیلگا تئی نگاہاں جاہ و شرپ ءِ وازمندگ آں۔ تئی مہروان و دعا لوٹوک رینر ماریا ریلکے۔ پیرس۔ History maker Balochi.